ناز ساݙی عظیم دھرتی تے، حق تے سچ دا نظام ہووے۔ ناز ساݙی عظیم دھرتی تے، حق تے سچ دا نظام ہووے۔ کہیں نتھو کھیرے دی نہ ڳل کریے، جتھ رب دا کلام ہووے۔ حرام شے توں خدا بچاوے، حلال رزق تمام ہووے۔ ادب دی محفل، ادیب لوکاں نوں ناز باگڑی دا سلام ہووے۔ بڑی مدت دی دل نوں سک اے پئی، ربا دل دی آس پڄا چا۔ بڑی مدت دی دل نوں سک اے پئی، ربا دل دی آس پڄا چا۔ میں جیندیاں جیندیاں ویکھ لواں، ایہو ناز تے کرم کما چا۔ میرے صدیاں تیرا کیڑھا مُل لڳݨا ہے، ایہا کر پوری منشا چا۔ تینوں واسطہ یا رب والی دا، ہک وار مدینہ وکھا چا۔ اساں، قمر صاحب، اساں نوکر آل محمد دے، ساݙا دین ایمان حسین ہے۔ اساں نوکر آل محمد دے، ساݙا دین ایمان حسین ہے۔ جیندے گھٹی نانے پاک پیوائی، کیݙی بے شان حسین ہے۔ جیں کربل دے وچ اندھیرے لائے، ݙتے پتر جوان حسین ہے۔ بھاویں سر سنگ تے ہائی ناز میاں، سوہݨا پڑھیا قرآن حسین ہے۔ کہ مارکا ہک بزرگ دی فرمائش ہے بڑی پراݨی، کہ ساری رات کمباٹ تے ہاں نال گوݙے، آ ڳیا منہ پچھلا تارا۔ میں لڳدا سمجھ ہی کوئی نہیں پئی میری ڳالھ دی تاں۔ آ جی، او دوئے بیٹھے ہوندے۔ ساری رات کمباٹ تے ہاں نال گوݙے، آ ڳیا منہ پچھلا تارا۔ پائے منہ تے چند وجھرولاں ڳئین، کر ڳیوں نظر کنارا۔ تے چند قدم ٹرو تاں سر چکرائے، بت یار ڈلندا سارا۔ سنگی دیگر راز نوں چھوڑ کے مر ڳئے، کون چیندے توڑ دا۔ کہ سانوں لا کے مرض وچھوڑے دی ہمدرد پریڑے ہو ڳئے۔ چائیاں آنے قسماں توڑ دیاں، وت غیر دے نیڑے ہو ڳئے۔ اور ہک ݙوئے توں پھٹݨ گناہ ݙسدا ہئی، اڄ وکھرے ویڑھے ہو ڳئے۔ او ساݙی ناز حیاتی گل ہو ڳئی، انہاں کان بکھیڑے۔ لو میں چنڳیاں سنگتاں نوں پھدی کہیں لڳدے وی ٻانہہ نئیں۔ اے پیار تاں ازل توں ہوندا آیا، کیتا میں کوئی ناز گناہ نئیں۔ بندے اڄ دے بے تکیائی کر لیندن، ݙٹھی جیندیاں سکھ دی چھاں نئیں۔ ہر سیت تاں وقت دے شاہواں نوں، کیتا رعیت وی معاف قضا نئیں۔ جو تھوڑا حالات ہے پیا تاں بس آخری شعر ساݙا وی اے پیا کہ لکھ ویری دنیا دولت ہووے، اس زر نوں میں کی کرنا ہے؟ لکھ ویری دنیا دولت ہووے، اس زر نوں میں کی کرنا ہے؟ ہکے رب دی ذات دا ݙر ہے، موں دوئے ݙر نوں میں کی کرنا ہے؟ تے جݙاں رہنی شوق اݙاریاں دے، لڳے پر نوں میں کی کرنا ہے؟ جیڑھے گھر اچ ناز منید نہ ہووے، اس گھر نوں میں کی۔